سلامات كمي تخونو كمي لهم الحمد لله قعد ماسكي أو تحكم مبتحنا نتختلت من كريستنا نبرهان لدتو أزي لبيت سلمون كم تلمودوز محارو ميديا عزرارو تزخونو قدايات كندرينا سنجل كاسم حدار كاسم أشي كم أقول لهم يسيفو فانتاو نتفانا غلط وقناتنا 1 مليون بر هيو جاشو بنقراش الله أشي كم أقول لهم دكتور أبي يزولو ኢትዮጵያ አትፈርስም ኢትዮጵያን ማፍረስ የሚችል ኃይልም የለም የሚፈልግ ሞልቷል ማድረግ የሚችል ግን የለም ከዛ አልፋለች ለምን ስረ ሰደድ እሺ كم أقول لهم ጌታቸው ረዳ ዝወሎ ጋሎ ክቡር ጠቅላይ ሚኒስትር ብዙ ነገሮች አንስተዋል እኔ ጥያቄ ነው አስተያየት ግጠኛ አይደለም የምሰጠው ግን እሺ كمكم بزعبة حنتات از محاورو ميديا عزرارو تزخون قدات كنرينا كمكم نعهم كزناقعن كهدسن زخون فيديوهات تزغاجيوم انيو ميدر كان اني حمام اني معكم بالليل عيني سنك حمام عويره حمي تغيزه انت نزايدو زيداتني دسير كندو بتعامل استراتيجيكاو بوتاي همي مالت غورويت بقدميت ماي بدحريت مبرهات بقوني اريترا حجي ابس مرا تجميرو دلو سيما فورو 53 ودلهم داي بحق دز بلكا سيما فورو سف الجباب تصبروا اش زيومن قالوتو من كنرينا سنامي كتتال اشي እሺ ሰላም ኮራ ተከታተልትና እንኳን ብድሓን መጽኹም ነው ዝፈቅር ዝኾነ ቻናል استخدم ቪዲዮ መጀመርና ነዛ ቻናልና ሓደሽቲ ዝኾንኩም ሰባት ሰብስክራይብ ሼር ላይክ በመጋር ድጋፍኩም ይፈለየና ሌትስ ጎ አይተዝሐላ ሃባ ነዳዲ ሸርበል ናይሉ ማለት ግን እንታ ችግር ክንዘዘፍ ጥቅን መጽኸና ሚዲያ ተፋልጦ ጠንሰኹን ዋ ነውሩን ንወረን ሕስራትን ክብርን ከመይል ምፍላይ ያቤክን ሽፍን ፍንዘይ ለመደታክን ማዓዘዝ ጥራይ ኮይኑ ትጉድክን ጋና ከብልኽን ከሎት ህፃን ትገዝአሉ ጫማ ጡጥ ተኽዳን ቂንጣም ትስለዝ ገዛእኽን ኣብሽድ ሸወር ተኽን ተወልዳዲ መስለክን መስለን ማዓርኹን ዶ ተሃጻ ማዓልትኽን ክሳብ ዝኣክል ንምንታይ ትርበጻ ሶኹን ዛዕነት ስራሕ ምስ እግዚአብሔር ምፍትታኒና አቋርጻ أنا حاسة خلني تمام. بايزوي أنا وزي حدا نجار كل يدليه سلام أنت يا أخم أبونا دوسي إنسان تنسسي وددي قال نم فلاتسي بتعمي تهاتسو كلا نجار بزعوا أنا ودت خوين لا ناتخداونتي زاجا جول قال تخوين لا ناتخداونتي زاجا جول لا سلام أنتي مجمع رأستي مولت عنا زلوا وقلع هوني لكم تسألي مسفت أرد هاي فتاتناكم أخوني دي بيتسا أنا أيد اللي زعم من وزن نجارزي منهم مجمريا سي مولط عنا زلو قلع هنيل كم مثل دحري كل ነገር ይርከቢ መቸም ጓል ኮይና እና ወደ ተቀይሮ ወደ ኸይናው እና ጓላ ይغير ስለዚህ ስለምታይና ቼክ ንገብረ ሕክምና ኸይና አነት ነገር እዚ ምንም ክርደነ ካለና ቤተሰብ እስቲ ከመሐሳው ይናቴና ሐሳውኩም ድማ አው ኮሜንት ጽኹም ናጽል እሺ ጀነራል ኒሩ ደልዳሊ ምስኮነ ይለናለች ተነገስ ሄሎ تاجزا لول خبر قدام يجني خالده وز جزا يجني الخاني أخو بتعام استراتيجيكاو بوتاي إيش همي مالت غورويت بقدميت ماي بدحريت مبرهات بقوني كاوز من درخا ما انت من قدني وي دحنو ترامي تجزا دحنو تلتحلويو رادار تقطيمو وي ساكت غورو القبع خيح خداننا صعدا خدان هي تقبر لمن تاي سوكاي هيتخشف مو عندي كرايفه 10 شحيو كوميشن خا نا كوميشن 15 شح كم يمال زبوتا خبر يبصروا زبوتا يا مستيريو يصنح نيشتن معلت ما بيدي داك نكريا مجمرا باوبريشن نغبرا نانت اوبريشن زبر المخفات ده حار مستخفته كن كاتيه مالت خزلاو زغزا كتات تخليها هو كتوصقني تخلي انا ترفك كده
ድይፍ ተለገስ ክነትርፈካ ኢና ኣይላቀካም ባይዞ ሓደ ሰብ ኮ ባይዞ ይስነኖ እቲ ናይ ቀደም ስርሑ ዝኾነ ይኹን ስራሕ ሰራሕተ ነርካሲ ናኻሊ ዓይነት ዘርፍ ተቀይርካማ እቲ ናይ ቀደም ይሳዕዳካ ይመስለኒ ከምዚ ነገር ከምዚ ዓይነት ኢኻ ትኸውን ከምዚ ጀነራል ማለት ይመስለኒ ከም ሓሳብ ቤተሰብ ናጽል ናይ ማዘር አሽሙር ይለና ኣሎ ቦይካ بصرت زموتن كذا كذا زي وقت انت زمد بيتسب كويس بينا زلو لو ما عندنا عنا زود سمع عنده هو خصكم دودي يصلي انت يقول سنه عنا رئيس فرح لا نسخه صار عمل عبات مسد ناها قاريهم يس حق خيخ مامايه جنزودي ساكل ماما خيتلني خشي ها تقدم نيرك تاسني قلبك الكحج تما عدلكو تدليا ودنو وطات خويناسي عرميا خطكم ولا تدليا اخوري دي بيتسب اندي بتقا بزي نور زلو يكونن بايزوي قلعت خوينا زادو منم ችግር زلو يكونن كمنايه مالتي كم قلي استي ناتكم حساب دما كومنت بيتسب ኣብ ኤርትራ ሕጂ ኣብ ኣስመራ ተጀሚሩ ደሎ ሴማፎሮ ከምዚ ትሪእዎ ደለኹም ናይ ብሓቂ ደስ ዝብለካ ሴማፎሮ እዩ ሰብ በገባብ ዝሰጉረሉ ባባ ኣታታይ ዓይነት ሓሩን ጎያ ካታስኻታ ኣነ ብለካ ለኹ ሰዋ ሽኮር ኣበይ ማይ ሰምረለይ እምበር ዝነቆፅኹ ወገረ ሆራኻ ረኺበ ካብ መሬት ከምዘይ ትሰገብረካ ሓስብ ነይረ ግን ኣይሰመረለይ هراي بقى أما بزاف عاصمة فرتهم تخنا بقى أدوق عمت حنت ندي أتولد نيرا ما عند خندي ولا الله بامسنا أدوق خندي ولا الله با هذا تيجي أنا بحدهم الكازار ده لخا قلنا ملاجي سما فرو أما مقع في ترى نأثر قطر كأما خلنا مرسو زرزير كامسة كم يتعرفوا كازر له سوا شكر شخونا خاتم لا شخونا خاتم لق أتا بقدر خد هتولد كبرس خانة ترى ترني بقدر خد هتولد بروسو أتا أنا زي فريق زي بلو زرون طي فاز هم تزفلت مالي أمد زحلف أمد يعرف لكم يا رب زعواتنا من لايت مبراتي أستي كم يكون حنت مد بني أبزعو خجاوزكم حجي رايو عصرت حمش تخليت أجر نخحلف يفكروا له مالتي بزي أجر لك زيرو إلى خالق أي حمش ولا عدما أجر دوك بلي ما كاين كحلفان جنا يقولكم مغنياته أجر نحلفه هلو ماكينة أنت حليفه كاميرا في الصغير سلزلو بالعلي أنت كاميرا يحزكها أنا خمزي حلفكم كم زبا ما حلف بعد بهالنجار يلن كاميرا حيزاتك أيو نايب حكم معرخ ندي معبالة أتاتينا لنا أنا بزا كاميرا تجري مدر يا بيتسب زي كورانا دما استي نافتنا حنصاص از محاوراو ميديا ازرارو تزخونو غدايات كوسدكم السغون بناي حنشش تنجمر انكو عوزحكم انكو عدس ولنا عمل العالم زلكم حواتي لو ما انتي عداق حامس كا كل غباويتا تمازاويلهم او چغر لنا نتملنا نغركو حنالو رحراسات تنسات مالتيو او كركو حدراز نبرا لو ما انت يقركم كبرتا كي يخركوحكم دما فرناشنا إذا زيتي إذا حريت لما عن تخنومينا إذا زجورنا برجيدنا حمودنا كوروم حونا كاب سعودي 50 شح برجيدنا حمودو أو إسرائيل كوينهم بتسمى تيك توكر عواتيهم كل 3 مليون زل أخونا مالتيو قبل بينا أنا مسكنكم نعمل العالم دما شرنا غوركم حزرما نعمل عدال زم حواتنا خنكرينا زحروج إذا زيتي إذا فرناش إذا خبرتا إذا عم سلام مالتي حاوركم تخاطاتلنا بتعمي بايزوي ارتراويان ابناي تግራይ تغوركم ነገር بتعمي ክርሳዕ ዘይግባ ነገር ቤተሰብ ስለዚህ ካብ ልብና መስግን ክብረት ያበልና ያቀኒልና ክሊፎት ቤተሰብ እስቲ ብዙወፀ ድማ ውዚ ይተከልኩም ያኾነ ዲ ቤተሰብ እዩ ማጽል ወንናዓት ወንፊት ወዳደ ባባይ ተነግራ ሃለው ክትበለል ለተንግራ ታይ ተሪፉ ገዛ ኮፍ ዘብላ ትግራይ አደ ትግራይ ናጽል ሳላ ያ ገዛይ ስኢኔ አየ ደስኢኔ ደሲልክ እንደ ደሲልክ ስኢኔ ተሳአና ቃድ ሰለክ እዝማ ደሞት ዘይልኝ ደሞት ዘይልኝ ደሞት ዘይልኝ ሻየኹም ሽ አዮ ገና ገዛይ ስኢኔ አታሳአላይ በእውነት ጀጋ ነው
نعطل سمير كان إني همام إني معكم يبلين عيني سنك همام عويرة همي تجيزة أنت نزيد وزيدتني إلن حريرو يبسنك غنينا أنا يزحي بسنك مدحانيت حريرو يلومني سبيري شندي يدفي ترين اللوم أزيار الدتي اللين ولدي اللين سلام أيزخون الدواء أيزخون أريزخون الدواء سلازي أيون رام زم سامت والو زم خوينهم كم زعجينهم شجر الليل ونتا تبدأ سنادين سريهم ردني زلوا أنا أيزخون زعلهم يا علم لا يتمل علم لا يتسجل بيتسب تايم مخول بيتسب كلها أنا ببزخالنا ينحجز كلها أنا مالتي بيتسب أنا نغطل سميت تأمل لهم ده سميت نيري اللي يلي حزي صبوا لهم صبوني هم ده اللهم أداي أنا دخن مني خاتل أنا ده مني هو شجري ولا ولادي مني أم أنا دخن مني أم أنا دخن هاي دخن ده فريد خمنة بدون ساي فريد خمنة ها عاد ما ينوزخهم خلت ما عرفت المزخهم حرج إسرائيل مشاكل لهاكم ها فريد خمنة حزها فريد خمنة ده فريد خمنة هذي عم همين يتميت تأمل لهم ده تميت نيري اللي يلي حزي صبوا لهم صبوني هم ده اللهم صبوا هذا أوه همي حرام نينا صبوا آمين حزي بسأكم لده حجز يأتي لده حجز يأتيكم لده صبوا فليعهم هو حزي فليعهم صبوا بايزوي دس لك نجرنا إن راسلو لنا أبيلا بتعمي دس للنجر وزيك نجركم حدا نجر بيتسب حدا كذي حقيزهم تموليسهم زريهم نزلوا نجر دس للنجر بتعمي مالتيو دس للنجر حدا كذي هم ممسي أيرسعوهم كلا يسال ساي كذي تملاليسهم كريوهم كله بتعمي دسيل ما نياتو حدا كذي كويسم من ترجم يقولين ما نياتو تودا نجريزي حلاق نجرينا دس لك نجر تملاليسهم مرايهم نزا حجزوهم ساعتي تملاليسهم مرايهم بتعمي مالت بتعمل دسل نجاري باز أنا بيت سوزيلا نفتي زالط المدبي كوسدكم السوق سيف فانتاو نتفانا غلطوا جناتنا بعز حلفة كم تسفلت ندج عشق على أتيل نير بقالوا مسرات وكنت رخيوني زمدا خجاوزكم بيتسب ዲጃሹ በነገራችን ላይ ያው መታከም ያለበት ለሌሎች ሕክምና እንዲያገኙ የሚጮህ ማለት ነው ከራሱ አልፎ ለሌሎች እሱ ብቻ ሳይሆን ቅድም እንዳልኳችሁ ከሙዚቃ ስራው ጎን ለጎን ደግሞ የተቸገሩትን የማገዝ ደግ ልብ ያለው ወጣት ነውና ዲጃሹ ቅድምም ብያለሁ ረጅም ዕድሜ ከጤንነት ጋር እመኝልሃለሁ ጥሩ ስራ በመስራት በርታ ባለፈውም ቃል እንደገባውልህ በሚያስፈልገው ሁሉ አለሁ እኔ ከጎን ነኝ እኔ ብቻ ሳልሆን መላው ኢትዮጵያውያን ከጎን ናቸው አው ቃል በገባሁልህ መሰረት ባለፈው የሰይፉ በኢቢኤስ ወዳጆች እንዲሁም ደግሞ የ2000 አበሻ ባለቤት አቶ ነጋሲ በጋራ በመሆን እንደ ማስጀመሪያ ትንሽ ነገር ጠብ እናድርግ ብለናል በቀጣዩ እንግዲህ የመጀመሪያ ድጋፍ የተቻለውን ያህል አልሚ ምግብ ያዛርገን ለወገኖቻችን እንድደርስ አንተን ወክለናል ማለት ነው ወክለናውን ተቀብሏል እስኪ አምጡ ወደን حدا مليون بتعمي تصبوا بونت بتعمي يغندلنا كبرت يهبلنا بونت أنا زي كورانا بيت سنة بتي زاطر مدوي كوسلكم السوق لومي كيتاتشو رد زولني استي حدا مدوني تخاطاتيلنا نملس እድል ስለተሰጠኝ እኔም ማመስገን እፈልጋለሁ አስተማሪዎችንም አብሮኝ የተማሩ ሰዎችንም ከስንት ጊዜ በኋላ ለማግኘት እድሉ ስለገጠመኝም የተሰማኝ ስሜት መግለጽ እፈልጋለሁ ክቡር ጠቅላይ ሚኒስትር ብዙ ነገሮች አንስተዋል እኔ ጥያቄ ነው አስተያየት እርግጠኛ አይደለሁም ሰጠው ግን ለፕሮፌሰር ባህሩም
አንድ ኖቲስ ማድረገው ፓተርን አለ በኢትዮጵያ የምሁራን ታሪክ ጠቅላይ ሚኒስትሩ እንዳስቀመጡት ከዘርዓ ያዕቆብ እስከ ተስፈኞቹ ብለው ያስቀመጡት ግምት ውስጥ አስገባ እስካሁን ያላሸነፍ ነው የሚመስለኝ ፊውዳሊዝም አላሸነፍ ነው የሚል እምነት አለ። እንዴት እንደምንገልጸው አላውቅም። ቢኮዝ ስታተስ ይቀይሩ ይሆናል እንጂ በሁሉም መድረኮች ላይ መሬት ነክሰው የያዙ መሬት ላይ ባላቸው ቁጥጥር ላይ ተመስርተው አዛዥ ናዛዥ መሆን የሚፈልጉ ሰዎች በየደረጃው ማየታችን አልቀረም። ዩኒቨርሲቲዎች እንደተባለው በኢትዮጵያ ፊውዳሊዝም ውስጥ የኔ ግምገማ ኢትዮጵያ ፊውዳሊዝም ወደ ቀጥታ ወደ ካፒታሊዝም ማደግ ያልቻለበት ምክንያት አንድ ጓደኛ እንደሚለው የኢትዮጵያ ፊውዳል ግብር ሰብስቦ ግብር ያበላል እንጂ ካፒታል አኩሙሌሽን ፈጥሮ ትራንስፎርሜሽን አያመጣም። ሶ ኦሬዲ ንብረቱን የተወረሰለት ከነጣ ካለ ጋቢ ውጪ ከሌላው ደሃ የሚለየው ምንም ነገር የለውም። ምሁራኖቻችንም ግን ተመሳሳይ አባዜ እንዳለባቸው አይ ቲንክ ኖቲስ ማድረግ ያለብን ይመስለኛል። እኔ አሁን የመጨረሻውም ተናጋሪ ሌሎችም ሲናገሩ መንግስት ምን አስበዋል ሲል የምግብ ዋስትናን ለማረጋገጥ የሚያስችል ጥናት ያጠና ሰው መንግስት ቢሮ ከርችሞብኛል አልሰማኝም ሊል የሚችልበት እድል አለ ቢያለም ነው። ጉዳዩ ራሱን መሸጥ የሚችልበት ነገር መፍጠር መቻል አለብን። የምግብ ዋስትናውን የማያረጋግጥ የምግብ ዋስትና ሳይንቲስት ባንድ ወይም በሌላ መንገድ የመንግስት ስልጣን ብትሰጠው ያንን ፐርፔቹዌት ሊያደርግ ነው የሚችለው። ማለት አሪፍ ስራዎችን አደንቃለሁ። አሪፍ ስራዎች የሰሩ ሰዎችንም በትክክል ሪኮግናይዝ ማድረግ እንዳለብን ይገባኛል። ግን ዩኒቨርሲቲዎች ራሳቸውን ማውጣት መቻል አለባቸው። ራሳቸውን መሸጥ መቻል አለባቸው። አይ ቲንክ ተስተነጋሽ ይመስለኛል። አበበ በሶ በላ ብለን አስተምረን በሶ ከምን ይሰራል ብለን እየጠየቅን ትውልድ ማነጻ አንችልም ይላል። በብላክቦርድ የእርሻን ምርታማነት ለማስተማር የሚተጉ መምህራን ምርታማነትን ሊያረጋግጡ አይችሉም። አትሊስት ወጣ ብለ አሁን ቅድም ጠቅላይ ሚኒስትሩ ሲገልጹ ነበር አንዳንድ ቦታዎች ለምን እስካሁን አላየናቸውም ብለን መጠየቅ ያለብን ቦታዎች አሉ። የወንዝ ዳር ልማት የሚባለው በሄድኩበት ይሄንን ለምን አላሰብነውም? ያው ቤተሰብ ከምትሰማሁም ይመስል ናይ ጌታቸው ረዳ እዚህ ለቤተሰብ ናፍትና የመወዳታ መደበይ ከወስደኩም ምስጉን ሎሚ ዶክተር አብይ ዞለኒ እሺ ሓንቲ ንውሕ ዘለት መደብኒያ ተኸታተልና እንመለስ። ቤተሰብ ኢትዮጵያ አትፈርስም። ኢትዮጵያን ማፍረስ የሚችል ኃይልም የለም። የሚፈልግ ሞልቷል። ማድረግ የሚችል ግን የለም። ከዛ አልፋለች። ለምን? ስረ ሰደድ ቤተሰፊ አገር ስለሆነች ተናበን ተሰናስለን ተማምረን በጋራ ቆመን መናናቅን እብሪትን ማናህለኝነትን አስቀርተን ብንሰራ ልናመጣ የምንችለው ውጤት ትልቅ ነው። ለዚህ ዋናው ነገር መልካምነትና በጎ ህሊና ነው። መልካምነትና በጎ ህሊና ከሌለ እኩይ ፍላጎትና ሐሳቢዎች ይኖራሉ፣ ግን አይከናወኑም። በአንድ ወቅት አንድ ሼክ ግመል ሊገዙ ገበያ ይወጣሉ። ገበያ ሲወጡኝ ሼክ ረዳት ነበራቸው። ገበያ ወጥተው ካሉ ግመሎች አንደኛውን መርጠው ዋጋ ተደራድረው ከፍለው ይገዛሉ። ገዝተው ወደ ቤት የመልስ ጉዞ እንደጀመሩ ግመሉም እንዲያርፍ እነሱም እንዲያርፉ አንድ ቦታ አረፍ ብለው ሲቀመጡ አጋጣሚ ግመሉ ኮርቻ ነበረው። ግመል ትልቅ ነው። ላው ላይ ያለ ኮርቻ እምብዛም አይታይም። ኮርቻውን ረዳቱ ሲያነሳው ከስሩ ትንሽ የተቋጠረ ነገር ያገኛል። ያ የተቋጠረ ነገር በውስጡ ብዙ እንቁዎች ይዟል። ሰውየው እንቁ መሆናቸውን ሲያይ ረዳቱ በእጅጉ ይደሰታል፣ ይፈነጥዛል። ለሼኩም አለፈልን፣ ግመሉን ከገዛንበት በብዙ እጥፍ የላቀ ሀብት አግኝተናል ይላቸዋል። ሼኩ የለም ይሄ ስላልገዛ ነው እንመልሳለን ይላሉ። ሰዎቹ እኮ እዚህ እንደነበረ ማያቁም እንደሸጡልንም ማያቁም መመለስ አያስፈልገንም ይላል ረዳቱ። አይ እነሱ ባያቁም እኛ እናቃለን፣ ስለምናቅ ማስቀረት አንችልም ብለው ወደ መጡበት ወደ ገበዩበት ገበያ ይመለሳሉ። ተመልሰው ሰውየውን አፈላልገው ይቅርታ በስተት እነዚህን እንቁዎች ከግመሉ ጋር ሰጥተናል፣ ይሄ እንቁ ያንተ ነውና ውሰደው ይላሉ። ሰውየው ይደነቃል፣ ከፍቶ ይቆጥራል። ያስቀመጠው 24 እንቁ ነበር። 24ቱም እንቁዎች አሉ። በጣም ደስ ብሎኛል ታማኝ ስለሆኑና 2 እንቁ ልስጦት ይላቸዋል። ሼኩ የለም 2 እንቁ ማውስጃለሁ አሉት። ደግሞ ቆጠረና
አልወሰዱም 24 ነበረኝ አሁንም 24 ነው ያለው አሉት። አይ እናቴ መልካምነትና በጎ ህሊና የሚባሉ ሁለት እንቁዎች አስተምራኛለች እነሱ ይበቁኛል አሉ ይባላልና በመልካምነትና በበጎ ህሊና ተባብረን ኢትዮጵያን ወደ ብልጽግና እናሸጋግራት። አመሰግናለሁ። ያ ቤተሰብ ከም ተሰማዕኩም ይመስል ናይ ዶክተር አብይ እዚ ለቤተሰብ ናይ ሎም መደና እዚኦም መስል ነይሮም ብኻሊ ቪዲዮስ ካን ረኸብ በብዘለኹም ይመችኹም ሩሕስ በዓል ይገበረልኩም ይግበረልና ይመችኹም ደሓን ኩኑለይ ብኻሊ ቪዲዮስ ካን ረኸብ شر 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 أسي شر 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 لايك شر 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 أسي شر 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 لايك شر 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 أسي شر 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 لايك شر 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 أسي شر شر